تے ٻہوں ہی پیارا نقشہ ہی وے۔ اللہ، ٻہوں ہی خوبصورت پارکنگ بݨی پئی ہے مکان دے وچ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ اڄ تہاکوں مزیدار کی ولاگ کر، ماشاءاللہ ݙول کے تہاکوں وزٹ کریندے پئے۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسن۔ تے اڄ کریندے پئے اڄ دا ولاگ نیو شروع۔ ݙیکھو انٹر تھیندے پئے، اے گیٹ ٹپدے پئے ہیں تے ول ڄلدے پئے ہیں۔ ݙیکھو ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت پارکنگ بݨی پئی ہے۔ پھل ہن، واہ واہ، پیارے پیارے پھل، بڑے زبردست۔ ان تے ݙیکھو نیبو لڳا کھڑے۔ اوئے ہوئے ہوئے، نکا نکا نیبو، او ماشاءاللہ۔ ان تے ݙیکھو ٻیا لڳا کھڑے، ٻیا لڳا کھڑے۔ واہ واہ، اڄ میکوں لڳدے پاݨی سب کوں پلیسی گرمی اچ۔ پھل ݙیکھو، ماشاءاللہ بڑا ہی خوبصورت پھل ہے۔ پارکنگ the view check کرو۔ ہݨ ڄلدے پئے تاں کوٹھی دا وزٹ کروانے پئے اوپر۔ اے سامݨے ݙیکھو واش روم وغیرہ، انہاں دی بہت پیاری فٹنگ تھئی کھڑی ہے۔ ݙیکھو ماشاءاللہ ہݨ ڄلدے پئے ہیں۔ اے سامݨے ݙیکھو بڑا ماحول ہے، پروٹوکول۔ میرے بھائی نے بڑی محنت کر کے بڑا اپݨی خواہش نال شادی وی ݙوجھی کیتی سی۔ ݙیکھو سامݨے انٹر تھیندے پئے مکان دے وچ۔ سامݨے گلوب لڳا کھڑے بلا پھلا۔ سولر انورٹر دی فٹنگ وی نال ہے۔ میں تاں ہݨ ݙیہدا پیاں پہلی دفعہ، میکوں آکھنا ساݙی ویڈیو ضرور بݨاوݨی ہے۔ سامݨے ݙیکھو ٻہوں ہی پیارا ویو۔ سولر انورٹر دی فٹنگ تھئی کھڑی ہے، بڑی پیاری پیاری۔ ایویں کرو، جیڑھے وی کرݨی ہووے، ایں طریقے دی فٹنگ کرو۔ درزی وی وے ایں جا تے اچھا۔ ماحول تاں سارا کیتی بگودا۔ سامݨے ݙیکھو مکان دا بہت پیارا ویو۔ کچن دی فٹنگ تھئی کھڑی ہے، ݙٹھے وے۔ اے چمچہ ہے، چمچہ نپاں۔ اوئے چمچہ تاں نہیں یار، اے میں سمجھے چمچہ ہے، میں پاگل بݨ ڳیا۔ پاگل بݨ ڳیا، میں سمجھے چمچہ ہے۔ چائنا کوں چوں چا۔ اوئے یار، چائنک، اے وی چائنک نہیں ہے، خالی تصویر چھاپی کھڑی ہے۔ سامݨے ݙیکھو، بڑی پیاری فٹنگ تھئی کھڑی ہے کچن دی۔ انوں چھوٹیاں چھوٹیاں دریاں انوں وی ہن۔ ان تے ݙیکھو، انوں کباڑ خانہ پئے۔ ہݨ ڄلدے پئے اتے چبارے تے، وت اتھاں اتوں ڄل کے سین ݙیہدے، او کیا سین آہدے۔ ڄلدے پئے۔ اے اتے چڑھدے پئے ہیں، چڑھ ڳئے ہیں، چڑھ ڳئے ہیں، چڑھ ڳئے ہیں۔ اے نہیں اتوں والی سیٹنگ ہے یار، ݙیہدے پئے، بڑی پیاری فٹنگ تھئی پئی ہے۔ سولر پلیٹاں ہی لڳیاں پن۔ اے سامݨے اتے دا ماحول ہے، حال ہی نہیں فٹنگ کرݨی ہے، کیونکہ اتھاں ہک کمرہ پاتا کھڑے، ݙوجھا ہی پاتا کھڑے۔ ہݨ انہاں دے نال نال واش روم وغیرہ یا انہاں دی فٹنگ نال تھیندی ودی ہے۔ تاجدار ختم نبوت۔ اے حالے نویں نویں فٹنگ تھیندی ودی، اس وجہ کن نا اتے اجڑی پئی ہے، اس وجہ کن۔ ہݨ ڄلدے پئے ولا تلے لاہندے پئے، ݙیکھو۔ ماشاءاللہ سیڑھیاں تے نا ماربل لڳی پئی ہے۔ گھڑی وی ݙیکھو، آخری وزٹ۔ اندھارا ہے، بلب دے بٹن دا پتہ کائنی، اس وجہ کن ڄلدے پئے واپس۔ ماحول تہاکوں ٻہوں پیارا ݙکھائے سہی تاں کوٹھی دا۔ سامݨے تہاکوں پک پوری مکمل کر کے ولا ݙکھیندے پئے۔ اینوں ݙیکھو، پارکنگ ٻہوں خوبصورت بݨی پئی۔ چلو اساں اندر وڑ کے ݙیکھوں ولا۔ کیویں ویور، مزہ آندا پئے؟ نقشہ ݙیہدے پئے سو کوٹھی دا، ٻہوں ہی پیارا نقشہ ہی وے۔ اساں کہ چلو اساں ریڑھ کے ݙیکھوں پارک اچ۔ انوں ݙیکھو نبو لڳا کھڑے، ٻوٹی لڳی کھڑی ہے، انوں پھل شل، بڑا ماحول پروٹوکول ہے۔ اساں وی چلو انہاں کے پھلاں the enjoy کروں، جو کپڑے وی پس ڳئن ݙیکھ۔ پاݨی ماریا پئے تازہ تازہ۔ ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ۔ امید کراں میری ویڈیو پسند ہے، پسند ہے تو سبسکرائب فالو ضرور کرو۔ اڄ دا مزیدار تہاکوں ولاگ ݙکھایا کوٹھی دا، ٻہوں پیاری کوٹھی دی فٹنگ تے ہکڑے جیڑھے ویور کرنے ہوئے، ایں طریقے دی کرو، بڑے زبردست اور کھلا ماحول ہے۔ اتھاں ݙیکھو ٹسوں نال ڈیزائن بݨیا پئے۔ ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ، آئی لو you, ٹھیک ہے۔ گودا آ ڳئے، انہیں کن انٹرویو گھندے پئے ہیں۔ ایں گودے دی ہݨ شادی ہے، کیونکہ اس وجہ کن انہیں فٹنگ کیتی کھڑن۔ آ نوکر عباس، آ، شرم کیوں کرینے، آ تاں سہی۔ حال گودا؟ الحمدللہ سائیں۔ گودا بڑی محنت کیتی پئے، توں تاں کوٹھی شوٹھی بݨائی پئے ہیں۔ جی ہاں، الحمدللہ۔ بابا تیریاں مہربانیاں ہیں۔ ایویں بالکل۔ شادی کݙاں کریندا پئیں ولا؟ شادی حالے دیر ہے۔ تے کوٹھی تے تیار کرائے کڑوی۔ اے ٻئے بھائی دی شادی کرݨی ہے۔ اچھا، ایں حالے ٻئے بھائی دی شادی کرݨی ہے ولا تریجھی؟ تریجھی۔ ہاں۔ ٹھیک ہے یار، اوکے، اللہ حافظ۔ اے آوے گودا مکان مالک۔